نبي الله موسى عليه نبينا الصلاة والسلام إيجاسي فرعونت أوف وترجم توت ربي علامات إذا بلا فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فرعون ربي جوخنا خجرتي موسى نمر عجيسي في فلوب موسى بابا جودي مخنا ربي سبحانه وتعالى ديم تدك لك تلوفه أو موسى مالت ربي نسيرك يخون كم أنا ولي ربي براك أبدا يورغان كبان نغرتي سينيدا يورغان كبان دمو مي يورغان كبان دلي أنو ميتا لك ميرغان جوه لك سي حركة زلا باسي غرتي إفا على كل حال دوبا غرتي النبي الله موسى في فرعوني والقبن ديرير رتي غرتي چت وإننيس نبي الله موسى نس أوليسا قبته فرعونينيس ورا سيهري بيخو شوفا قررته فيده فالفلا فيدتني أجتي موهمن قباب دوتي كلا بلمين الراتو كموه خنبي الله موسى دا موه نبي الله موسى انجزي موهو بيخي هاي آمنا برب موسى وهارون جاني ويتسان سجودا آمنتم له قبل أن آذن لكم جرنني آمنتني في أدونا نسينا يمين أدونا نوفيس خير ورقا خطبه بقى موسى ننجفته اتيامنا أدونا ننجين سيقاله لو قطينا أيديكم وأرجلكم من خلاف يونا ميلا والبدا دبرسي چرين سنين أغرتا أصاب ربي موسى في خيار قفتيسا خانا دوبا دوبين جب دودا ربي سبحانه وتعالى غنم سبي هل كان كيس قيتي غرتي قبروتا خيدين ديم قبروتا خيان ديم halkan deemaa bulan gidee deemaa bulan fir'oonni ganama dhage Muusaan eda kutee warra gartee isatti amanees fudhatee kute jaaniin inna haa'ulaa'i la shirdimatun qaliiluun ummanni kun garee xiqqoo tana wa innahum lanaa lagaa'iduuna nu dallansiisanii akkanaaye kaa farda fudhatanii maal fudhatanii gulufanii kutan achitti falammaa taraa jamaan lamee wayta wal argaan kunoo jamaan Muusaadhaa halkan deemaa bulee isaan dura bahara laalad innaa lamudrakuun jaanii kunoo nu dura bahara nu duubaan Fir'oonni dhufe yaa Muusaa innaa lamudrakuun dhaqqabamnee Muusaa quba qabaad wayta kana nabiyullah Muusaa waan jeen qaala kallaa inna macii rabbii sayahdiin lakki ربي خيانا أولين جرا ربي خيانا كجيلشا أبشر هذا معية الله سبحانه وتعالى خاصا بالمؤمنين أشيدوا بقى ويتفرعوني بردياتي بهارا مالجي ربي سبحانه وتعالى فأوحينا إلى موسى أن يضرب بعساك البحر أوليتين بهارا أي بهارا أوليتين فانفلق فكان كل فرق كالطود العظيم بهار جديد قال لك سيقول عنده بهار بكلمات دا جيدة تكمله غوغويدو اسفالتي أجايبا موسى في غرين ساتشي بان أتشي بهاني أسديبه موسى ولد أن دوفر بهار واترك البحر رهوا جير ربي سبحانه وتعالى تريس إنهم جند ورانا غرتي مغرقونا غرتي إسان بشانتي على أخنا تريس موسى فرعوني سيني جديني ولكا جه أجمعتي غرتي غرقلتي بشان غرتي جزء إسان لك إمسي آمنت بالذي آمنت به أو ربي بني إسرائيل تي آمنت جزء نجعل أنا أممو فرعون أممو أجتي دوبا غرتي إنجفانو قدو دانغالي موسى جيشو غافا غرتي ربي سبحانه وتعالى إسي إرغي ديميتي لا إله إلا التي سمت يامي ور بني إسرائيل خغرتي فرعوني قبروم سنلي بلسوم سجئي ربي سبحانه وتعالى موسى إرغي نبي الله موسى والم لا إله إلا الله في أمة سابي لسومسو سيقاله دورا مو واجوفا دورا غرتي بلسوما لا إله إلا الله واجوفا دورا غرتي لا إله إلا بلسوما غرتي لا إله إلا بلسوما أتيهم غرتي ربي توكي تغبرو بلسوما أتيهم غرتي لا إله إلا الله لا إله إلا الله
isa qofa gabbaru isa cinaa waan biraa gabbaruu irraa ati bilisoomu akbar taduraatan laa ilaaha illallah jechu itti aansitee hawaasa kee kagartee gabroomu jiru bilisoomsitaa itti dhaqee duuba nabiyullah Muusaan itti dhaqe Firoon dhaqee rabbiin tokkichatti amanii warra banii Israa'el gartee gallakkisinaa waliin warra gartee akka malee godhu jirtu jedheen sodaata akka malee duuba achitti gartee Firoon rabbiin subhaanahu wa ta'ala wadammarnaa maa kaana yasna'u Fir'aawna jee rabbiin subhaanahu wa ta'ala shuf ودمرنا ما كان يصنع فرعون نبل ليس نوام فرعون ندلق وقومه من نسالين وما كانوا يعرشون وأخرجناهم إسام باف نغرتي من سانيرها أنغو سانيرها مالرها يا بوليسو أنغو في واجو فخيسا سباسي بشاني سيالاخو أچت غرتي نبي الله موسى bilisummaan gartee Muusaa fi gartee baniin Israa'el gonfatan guyyaa gartee nabiyullah Muusaa fi gartee baniin Israa'el itti gartee gabrummaa Firoonaa jalaa rabbiin isaan bilisoomse adawwii isaanii dam godhee fixee jechuudha waraana Firoonaa fi waraana isaa Haamaanii fi warra Tiyaanaa fi Maalii fi waraana isaa akka jirutti bishaanitti alaaqe guyyaa san nabiyullah Muusaa fi ummanni banii Israa'el bilisooman guyyaan san guyyaa gartee baatii amma amata haarayaa ta gartee islaama muharram ashuuraa guyyaa kudhaniiti baatiin tun baatii akkaan kabajaa qabdu baatii gartee akkaan kabajaa qabdu baatii afran kabajaa qabdu irraa takka duuba gaa namni نبي الله موسى عليه نبينا الصلاة والسلام جبين يقويا خنارا صومني نبي الله موسى يا ربي سبحانه وتعالى فرعون الرئيس نجيا قد إيسا بلي صومس عدوي إيسا فرعون مجرم بني إسرائيل قبرهمس خانا الرب جو خموسى مشكا خاي odoo isaan arkanii nabiyullah Muusaa fi baniin Israa'el odoo ijaan arkanii chitti bishaanitti halaaqe rabbiin injifannoo ajaa'ibaa gonfatan bilisummaa ajaa'ibaa harkatan guyyaan san ashuuraa guyyaa kudhaniiti nabiyullah Muusaan gartee awwala nama gartee alhamdulillah jee gartee sooman guyyaa rabbiin kiyya gartee Fir'oona daaraa godhee isaa fi waraana isaa cufanarraa fixee anaa fi warra banii Israa'el rabbiin bilisoomse guyyaa kana gartee soomanaan gartee kabajuun qabaa soomanaan kabajuun qabaa shuf billah alayk rasuuli salawatu rabbi islaamu alayhi guyyaa dhalatee soomanaan kabajee nabiyullah Muusaan guyyaa gartee bilisoomee bilisummaa gonfatee biyyi takka yoo Ingiliiz dhooytee baafte biyyi takka warra isaan gabroomsi yoo dhawanii gartee injifatan sigale maal godhan kaayinan man kaana biyya addunyaa waan itti jirtu laalati biyyi gartee islaama ifin jettuu guyyaa itti bilisoomne jetteeti shubbisaa oolti biyya jaahilaan maal jettaan biyya wallaaltuun maal jettaan biyya wallaaltuudhaan maal jettaan biyyi silaa gartee ani muslima jettu أكثر سي مسلمة سيقاله نشوبست دانسي تبت سيقاله دانسي تبت سخرانتي كفيدات نبي الله موسى دوبا أشورا قويا خدني صومني رسولي صلوات ربي السلام عليه مدينة مكة مدينة ويتدفو يهودان قرتي صومنا مالي بوني مال قرر جرتن صومنا قمنا بيتا صومنا ماليت خمالي تجي الرسول صلوات ربي السلام عليه كانت قريش تصوم في الجاهلية قريش زمن جاهلية قرتي نصومنا ومن الأجائب ويا قرتي ربي سبحانه وتعالى موسى
يهودا جلا بلي سوم سيجتة قريشي سني سومنتي يهودا ني سومنتي سيقال كان يوم عاشوراء تصومه قريش في الجاهلية دوبا إرقما ربي ويت مدينة دو في مالي يهودان سومنا قمنا بيتا خمالي تيو برغو يا غرتي ربي موسى في غرتي بني إسرائيل بلي سوم سي بيتا ويانكم ويا جبادا سومنا نحن أحق بموسى نبي الله موسى إسنر نوتو أغتقب نبي ربي تتأمني نجالنا وان نجو نقونا نحن أحق بموسى نبي الله موسى نوتو أغتقب صحابة إساتين سومنا ورغنا من ياتن أجمد دابا اتفوفا سومنا لأنه سومني خن سومني محرمكم أفضل الصيام بعد صيام رمضان الرجال سومناتي سومنا غرتي رمضاناتي أنيجو الرجال سومناتي جبا سومناتي سومني غرتي أشوراهن جبا دلي أمد دبري ربي سيديس دلي أمد دبري ربي سبحانه وتعالى سيديس إذن دوبا يهودانتن يهودا خلاف التشريان وجج خالف اليهود والنصارى يهودا في قرتي نصارى خلافا إسان أشورا خطني سومنا يون أمتا رفخنين جروتاتي لا أسومن التاسية سقل فالينين سومنا سقل كدنين سومنا ويا سقلي في كدني لأنه قرتي يهودا خلافه تنافو الرس الديت بورو سقل أربان سقل خمسني خداني إذن قويا سقلي في خداني هو أفضل شالان لأنه يون جراد دي قويا سقلي نين سومن إرقما ربي دوبا قرتي ندوان سندورتي صلوات ربي وسلامه عليه سندورتي دوان إذن دوبا قرتي سومنا لا لدو أنبياء ربي قويا بلي سومي قويا ربي نسا بلي سومسي قالت ربي يفقل شوية سومني قالت ربي يفقل شوية سومني نبي الله موسى عليه نبينا الصلاة والسلام يهوداني سومنت أمني مسلمة قرتيني سومنا أما سيقلت أبا سن نبي الله موسى انقوده رسولي صلوات ربي السلام عليه قويا قرتي غافا مكة چابسي مكة بلي سومسي أكا جروتو مني قرتي إساتي أمانان قويا سن سومنا انجن قويا سن كبجا انجن قويا حمزة اندوه قويا حمزة قرتي خبجا انجن رسولي صلوات ربي السلام عليه حمزة بن عبد المطلب سيد شهداء قويا حمزة اندوه قويا جعفر دوه قويا أبلو دوه صحابة هدو ورقرتي جهاد ردوه خبجا قويا سنون انجن وهذا ليس لالدو شريعة يخيس انجو قويا مكة چابسي قرتي اني مكة فتي مكة قويا جبادا قويا خنا خبجا سنجن رسول صلوات ربي السلام عليه نبي الله موسى قويا قرتي ربي نتفرعون بل ليس قال رونا غبتي خنا فرعون قرتي جار سفتنا مجرمة نبي الله موسى قب تقدابه أكان چينك نبي ربي تنافو قويا خنا سومنو قمنا يرخين يكن الرانفن تكسني تنافو ربي سبحانه وتعالى ورقرتي يرو إفيل تفيد موسى ربنا هاقولو ربي سبحانه وتعالى امتحان قرتي ربين قرهد دودان نما مقرأ
جرخينيا نتيخن دلاودا دلي هدون ديمنا ذنوب قلبين تنيا دلي غوتي قلبين تنيا دلويتو الرمني خينيا دلاودا حركي خينيا دلاودا إجي تنيا دلويتو دا إيا جرخينيا دلي أمتها دبرير سيديسو يچون تبامتي دبي جبدو تنافو سلا غرتي مالكا هرم جاني سيغله مالكا هرم سلا جاني نموني سومنا نمو اكما غرتي تيك توك غرتي سلا مالكا قبانده نمني اسغو باوان ني غورن جيرو ديمن نمو دلغتا يچو لانه هذا تيك توك نيكون anguma waida banguma shile incho older banguma illi older banguma wa garte older darbe wa malaga onni jo khana namni asirrata ganda imtihana ganda garte sigala nama gatana olfude tiktok echu nama ganda gatana garte nama buwa ankamne olfude famous god nama sadarka qabummo batta god TikTok jechuun akkas TikTok jechuun ammas yoo nama qacoollotti arrabsuu beeyte qofa achirratti waa guurta nama arrabsuu beeku sigalee aj barbaarii aj bee ganna'uu gartee warri silaa lafatti moobaayilii fi maal xapxap nama godhu hattuun sigalee lafatti waa guurti amma TikTok gubbaa waa guurti sigalee akkasii jara keenya yeroo gartee ruuhiin nu keessaa baatu hin beeynu carraa dhuftee itti fayyadamnee soomana kana haasomannu barakallahu fiikum jazakumullahu khair jazaa nagayatti assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh